السلام علیکم دوستو، افسوسناک خبر دے نال دوستیں کوں آگاہ کریندے ونڄوں۔ ساݙے وسیب دا، ساݙے علاقے دا ٻہوں وݙا ہک نقصان تھئے۔ عبدالرشید ولد حاجی عیسیٰ بغلانی ڈی جی خان بھٹہ کالونی دا رہائشی ہا۔ بیسیکلی تاں انہاں دا تعلق چوٹی بالا دے نال ہے تے روزی سلسلے دے نال ٻالیں کوں پڑھاوݨ دی وجہ کنے، کم مزدوری نہ ہووݨ دی وجہ کنے ڈی جی خان ہجرت کر کنے ڳئن۔ ڈی جی خان انہیں دا، اتھاں عبدالرشید the death تھی ڳئی ہے، اوندی وفات تھی ڳئی ہے۔ اوندی وفات دا اور اوندی موت دا سبب کون ہن اور اونکوں کیویں موت آئی ہے، اوندی پوری ڈسکس میں تساں دوستیں دے نال شیئر کریندا ڄلساں۔ ویڈیو کوں مکمل ݙیکھسو پوری تفصیل دے نال۔ رشید 7 سال دا عرصہ لا کنے غیر ملک کنے پاکستان آئے۔ غیر ملک رشید رہندا ہا، اتھاں کوئی لنگاہ ہن جیڑھے انہاں دے نال علاقے وسیب دے ہن، ڈی جی خان دے ہن۔ سلام دعا تھئی ہے، سلام دعا دے نال نال تعلق جیویں ودھدے، انہیں دا پیار محبت تعلق ہک رشتے دے وچ تبدیل تھی ڳئے۔ رشید دے نال انہیں رشتہ طے کر گھدے۔ رشید آئے، اپݨی شادی کیتی سی پچھلے سال، 1 سال تھیندا پئے اوندی شادی کوں۔ اوندی شادی تھئی ہے۔ او جیڑھیاں وی انہیں دیاں اپݨا طریقہ کار سسٹم شہر والے لوکیں دا ہوندے، ساݙا تاں بلوچکا کلچر ہے، بلوچکا سسٹم ہے، ساݙے شادیاں چ انہیں دے شادیاں چ زمین اسمان دا فرق ہوندے۔ خیر، شادی تھی ڳئی، شادی کوں سال تھیندا پئے۔ اپݨا رشید خان اتھائیں اپݨے وطن دے اتے ودا تھیا۔ اوندی گھر والی کوں اوندا جیڑھا سوہرا ہے، اوندا ناں ہے اقبال لنگاہ۔ اقبال لنگاہ اوکوں رشید دے گھروں، جیویں اساں کیا آہدے سے، موکل دے اتے، بغیر پچھے، بغیر موکل دے اوکوں گھر کنے گھن ڳئے۔ رشید جیویں شہر بازار بندہ ہوندے، ول آندے گھر والے کنے پچھے سی بھئی میری گھر والی، انہیں کہ تیرا سوہرا رلا ڳئے۔ چلو بھئی ٹھیک ہے، رلا ڳئے، پیو ہا اوندا۔ ݙو ترے ݙینہوار گزرݨ دے باوجود رشید کل انہیں دے گھر ڳئے جو بھئی میری اپݨی گھر والی ہے، میں رلا آواں اوکوں، ݙو ترے ݙینہوار تھی ڳئن۔ او جیڑھے ویلے گھر دے وچ ڳئے، گھر دے وچ اوں چند کجھ ڳالھیں کیتین سوہرے دے نال بھئی میری گھر والی رلا آیو سی، تساں ولا اوکوں واپس نہیں کیتا، پچھا یا نہیں وے، میں اوکوں گھنݨ آیا وداں۔ ایویں ڳالھ بات تھیندے تھیندے جیڑھی عبدالرشید دی سس ہئی، او پاݨی the glass بھر کے آن رشید کوں ݙیندی ہے، ابا اے پاݨی ہے، پی، گرمی ہے۔ جوں ہی او بندہ پاݨی پیندا ڳئے، اوں بندے دی طبیعت خراب تھیندی ڳئی ہے۔ جوں ہی اوندی طبیعت خراب تھئی ہے، طبیعت خراب تھیوݨ دے باوجود اوں اپݨے گھر والے کوں فون کیتے، کیونکہ او بیسیکلی جیڑھی لنگاہ ہے نا، ساݙے کوئی رشتہ دار یا ساݙے خاندان دے تاں کائنا ہن، یا جنہیں کوں ساݙا احساس تھیوے یا تکلیف پہنچے ہا۔ اوں جوں ہی اپݨے گھر والیاں کوں رابطہ کیتے بھئی میں سوہرے دے گھر ٻیٹھا تھیا، میری ایویں طبیعت خراب ہے۔ انہیں چنڳا بھلا کھلدا کݙدا بندہ، ہک نوجوان ہٹا کٹا بغیر مرض بیمار دے، کوئی بیماری کائنا ہا پہلے کنے جو بھئی بندہ گھر والا ٹینشن گھنے۔ انہیں کہ نارمل جئی جیویں طبیعت خراب ہوندی ہے، اتوں اوندے والد صاحب اتوں آ کنے آئن، اوکوں چا کنے ڳئن جیلے ڈی جی خان ہسپتال دے وچ اوں اپݨا پیو کوں وی، اپݨے بزرگ کوں وی، ڈاکٹر کوں وی اے بیان ݙتے کہ جیڑھے ویلے اوکوں چا ڳئن ہسپتال، ڈاکٹر اوندے ٹیسٹ کیتے، اوندا علاج کیتے، انہیں کہ بھئی ایکوں زہر ݙتی ڳئی ہے۔ اور عبدالرشید پہلے ݙسی کھڑا کہ جیڑھے ویلے اوکوں اوندے ابے آن سنبھالے، چاتے سی رستے دے وچ یا ہسپتال گھن ڳئن، اوں کہ میکوں کوئی پتہ کینی، میݙی سس میکوں پاݨی the glass ہک بھر کنے ݙتے سی، پاݨی the glass جوں ہی میں پیندا ڳیاں، اوندے بعد میݙی طبیعت خراب تھیندی ڳئی ہے۔ اڄ 2 وڄے اوندی ڈیتھ تھی ڳئی ہے، اوندا انتقال تھی ڳئے، او فوت تھی ڳئے۔ اوندی موت دا ذمہ وار کون ہے؟ اوندی موت دا ذمہ وار اقبال لنگاہ ہے، جیڑھا غازی یونیورسٹی دے وچ بس ڈرائیور ہے، بس چلیندے، اور اقبال دی گھر والی اور اقبال دی بیٹی۔ میں انہیں کنے، اداریاں کنے گزارش کریساں، آر پی او صاحب کنے، ڈی پی او صاحب کنے، آئی جی پنجاب صاحب کنے، وزیر اعلیٰ مریم نواز صاحبہ کنے کہ ہک معصوم نوجوان دی زندگی تباہ و برباد کر ݙتی نے، اوکوں زہر ݙے ݙتے نے۔ کیا ٻال کوئی پتر کوئی سوکھیاں پلدن؟ میکوں ݙساواں، اوں پیو دے اتے کیا گزردا پیا ہوسی، جیندی 70 توں 75 سال ہے عمرہ ہے، اوندا نوجوان پتر ایویں مر ونڄے، کوئی زہر ݙے ݙیوے، اوندے اتے کیا تکلیف گزردی پئی ہوسی۔ ایں ٹائم اساں پوری بغلانی برادری غم دے وچ نڈھال ہیسے اور اتنا شدید غم و غصہ سارے لوکیں دے وچ، علاقے دے وچ پایا ویندے کہ ناجائز ہک معصوم کوں، نوجوان کوں، اونکوں زہر ݙے ݙیوݨ، اونکوں مار ݙے ݙیوݨ، اے کہیں درندگی کنے کوئی گھٹ کینی۔ اساں اداریاں کنے مطالبہ کریسوں، تھانہ گدائی دے ایس ایچ او صاحب کنے مطالبہ کریسوں، فی الفور انہیں ترائے بندے کوں، اقبال لنگاہ اور اوندی گھر والی، اوندی بیٹی کوں فوراً گرفتار کرو۔ گرفتار کر کے مکمل تحقیق ݙیو اور مکمل تحقیق دے نال ساکوں ݙسو، ساکوں جواب ݙیو، اوکوں کیوں زہر ݙتی ڳئی ہے، اوکوں کیڑھے بیس دے اتے زہر ݙتی ڳئی ہے۔ اور میں اپݨی پوری میڈیا برادری کنے اور سوشل میڈیا برادری کنے، تمام لوگیں کنے گزارش کرینداں کہ آواز اٹھاؤ۔ اور اے کتنا پتہ نہیں پہلے لوگ انہیں گھر تباہ و برباد کر چکے ہوسن۔ انہیں دا پیشہ ورانہ ہے، انہیں دا کاروبار ایہو ہے، اے لوگیں دے نال دھوکہ کریندن، فراڈ کریندن اور مکمل انہیں دے خلاف قانونی کارروائی کیتی ونڄے۔ اگر انہیں دے خلاف قانونی کارروائی نہ کیتی ویسی، انہیں ترے کوں نہ گرفتار کیتا ویسی، آل بغلانی جتھاں وی رہندے پئن دنیا دے کہیں کونے دے اتے، او اپݨا ہر جاہ دے اتے، ہر علاقے دے وچ رہ کنے احتجاج وی کریسن۔ اور جیڑھے ڈی جی خان آلے بغلانی ہن، او ڈی جی خان دے وچ احتجاج کریسن، چوٹی بالا آلے بغلانی، سارے اساں آل بغلانی ڈی جی خان گدائی دے وچ کٹھے تھی کے تھانے دے اڳوں وی احتجاج کریسوں، روڈ وی بند کریسوں، جتنے تک ساکوں انصاف نہ ملسی، چاہے ساکوں سالیں دے سال جو لڳ ونڄن، اساں روڈ دے اتے ٻہہ ویسوں، احتجاج کریسوں، اپݨا انصاف گھنسوں اور گھن کے رہسوں۔ ساݙے نال ہک ظلم تھیا ڳئے، ٻہوں وݙا ظلم ہے، زیادتی ہے۔ ڈی پی او صاحب کنے، آر پی او صاحب کنے ولا ولا میں گزارش کریساں، اللہ واسطے اوندے ماء پیو بزرگیں کوں انصاف ݙیو۔ ماء پیو بزرگ ہن، او پتہ نہیں کیڑھے غم دے وچ ہن، کیڑھی کیفیت دے نال گزردے پئے ہوسن۔ اور میں ڈی جی خان دے تمام دوستیں کنے گزارش کریساں کہ جیڑھے صحافی ہن، سوشل میڈیا آلے، ٹک ٹاک آلے، یوٹیوب، فیس بک، صرف پنگے پوزے واسطے ٹک ٹاک، یوٹیوب، فیس بک کائنی، ٹھیک ہے نا؟ کہیں انسانیت دے بارے وی آواز چاوݨی پو ویندی ہے۔